تا زبر عین جزم با پیش دال پیش واو جزم نون زبر تا عین زبر تا با پیش بو دال واو پیش دو تعبدو نون زبر نا تعبدونا حمزہ زبر نون جزم عین زبر میم جزم تا زبر حمزہ تا زبر ات عین میم زبر عم تا زبر تا انعم تا حمزہ زبر نون جزم ذال زبر را جزم نون زبر الف حمزہ نون زبر ذر حمزہ نون زبر ان ذال را زبر ذر انذر نون الف زبر نا انذرنا حمزہ زبر نون جزم زا زبر لام جزم نون زبر الف حمزہ نون زبر ان زا لام زبر زل انزل نون الف زبر نا انزلنا خا زبر لام زبر قاف جزم نون زبر الف خا زبر خا لام قاف زبر لق نون الف زبر نا خلقنا را زبر فا زبر عین جزم نون الف نون زبر الف را زبر را فا زبر فا عین زبر فا نون الف زبر نا رفعنا واو زبر ضاد زبر عین جزم نون زبر الف وا زبر وا ضاد عین زبر ضع نون الف زبر نا وضعنا نون پیش طا جزم فا زبر تا دو زیر نون طا پیش نطو فا زبر فا تا دو زیر تن نطفتن عین زیر با جزم را زبر تا دو پیش عین با زیر عبرا زبر را تا دو پیش تن عبرتن زا زبر جیم جزم را زبر تا دو پیش زین زا جیم زبر زجرا زبر را تا دو پیش تن زجرتن تا زبر زال جزم کاف زیر را زبر تا دو پیش تا ذال زبر تذ کاف زیر کی را زبر را تا دو پیش تن تذکرتن میم پیش سین جزم فا زیر را جزم دا را زبر تا دو پیش میم سین پیش مصفا زیر فی را زبر را تا دو پیش تن مصفرتن میم پیش حمزہ جزم صاد زبر دال زبر تا دو پیش میم حمزہ پیش مؤصا زبر صا مؤصا دال زبر دا تا دو پیش تن مؤصدتن میم زبر سین جزم غین زبر با زبر تا دو زیر میم سین زبر مس غین زبر غا مسغا با زبر با تا دو زیر تن مسغبتن میم زبر قاف جزم را زبر با زبر تا دو زیر میم قاف زبر مقرا زبر را با زبر با مقربا تا دو زیر تن مقربتن میم زبر تا جزم را زبر با زبر تا دو زیر میم تا زبر مطرا زبر را با زبر با تا دو زیر تن مطربتن تا زبر ضاد جزم لام زیر یا جزم لام دو زیر تا ضاد زبر تض لام یا زیر لی لام دو زیر لین تضلیل تا زبر قاف جزم واو زیر یا جزم میم دو زیر تا قاف زبر تقو واو یا زیر وی تقوی میم دو زیر من تقوی من تا زبر کاف جزم ذال زیر یا جزم با دو زیر تا کاف زبر تک ذال یا زیر ذی تک ذی با دو زیر بن تک ذی بن تا زبر سین جزم نون زیر یا جزم میم دو زیر تا سین زبر تس نون یا زیر نی تسنی میم دو زیر من تسنی من میم زیر سین جزم کاف زیر یا جزم نون دو زبر الف میم سین زیر مس کاف یا زیر کی نون الف دو زبر نن مسکینن میم زبر میم جزم نون پیش واو جزم نون دو زیر میم میم زبر ممنون واو پیش نون نون دو زیر نن ممنون میم زبر حا جزم فا پیش واو جزم ضا دو زیر میم حا زبر محفا واو پیش فوزا ضا دو زیر ظن محفوظ میم زبر خا جزم تا پیش واو جزم میم دو زیر میم خا زبر مختا واو پیش تو میم دو زیر من مختوم میم زبر سین جزم را پیش واو جزم را دو زبر الف میم را زبر مین سین زبر مسرا واو پیش رو مسرو را الف دو زبر رن مسرورن میم زبر شین جزم ہا پیش واو جزم دال دو زیر میم شین زبر مشحا واو پیشو دال دو زیر دن مشہودن حمزہ زبر با جزم واو زبر الف با دو زبر الف حمزہ با زبر اب واو الف زبر وا با الف دو زبر بن اب وا بن میم زبر صاد جزم فا پیش واو جزم فا زبر تا دو زیر مین صاد زبر مصف فا واو پیش فو مصفو فا زبر فا تا دو زیر تن مصفوفتن حمزہ زبر زا جزم واو زبر الف جیم دو زبر الف حمزہ زا زبر از واو الف زبر وا جیم الف دو زبر جن ازواجن حمزہ زبر شین جزم تا زبر الف تا دو زبر الف
حمزہ شین زبر اشتا الف زبر تا اشتا تا الف دو زبر تن اشتاتن حمزہ زیر طا جزم عین کڑا زبر میم دو پیش حمزہ طا زیر اط عین کڑا زبر عا میم دو پیش من اطعام حمزہ زبر عین جزم نون الف نون زبر الف با دو زبر الف حمزہ عین زبر اع نون الف زبر نا با الف دو زبر بن اعنابن حمزہ زبر فا جزم واو زبر الف جیم دو زبر الف حمزہ فا زبر اف واو الف زبر وا جیم الف دو زبر جن افواجن حمزہ زبر لام جزم فا زبر الف فا دو زبر الف حمزہ لام زبر الفا الف زبر فا فا الف دو زبر فن الفافن قاف را پیش قر حمزہ کڑا زبر آنون دو پیش نون قرآن حمزہ زبر لام جزم حا زبر میم جزم دال پیش دو حمزہ لام زبر الحامی زبر حم دال پیش دو الحمد واو زبر لام جزم فا زبر جیم جزم را زیر واو لام زبر والفا جیم زبر فجر را زیر ری والفجری